پہلے بنائیو پن لائبریری ہن کیا فلم ولم تھو بہت ذات مزہ وش میں اخ لڑکہ تمہیں اخ 8 جی بی میموری تمہیں اس فلم ہے اس سو انا بس ائی فلم ریویژن کران کیسا کران ریویژن والله اس یوس منا بیا دوس ون مش دوس اخ ون سو فلم مشان ایت ون اک فلم ہن ناو سیریز اس مش واری ات فلم ون تون مش ات اس تری ریویژن چلان گجو تریم یل دی بات بیا ریویژن کران مش نی نی نوک ٹائم مز نیرا نی نی فائدہ حاصل گسان تُہ مطلب قرآن چھ اس کران ات پیٹ ریویژن قرآنس مز چھ تم فوائد لازم چھ نہ بس کتاب اچھو میں باقی چیز پڑھا گو بہرحال